Bienvenue sur la chaîne de la physique simple. Alors, dans cette vidéo, on va essayer de corriger l'exercice ou bien la partie concernant les ondes dans l'examen national 2021 leur session attrapage. Alors, les ondes sonores موجات صوتية. 1. Recopier le numéro de la question et répondre par vrai ou faux. Donc, نقول رقم السؤال وأجيب بصحيح أو خطأ. A. L'onde sonore est une onde électromagnétique. الموجات الصوتية هي موجة كهرومغناطيسية. Donc الإجابة خاطئة faux لأنها موجة ميكانيكية وليست موجة كهرومغناطيسية. L'onde sonore est une onde longitudinale. الموجات الصوتية هي موجة طولية. إجابة صحيحة. إذن فرأينا في الدرس d'onde transversale longitudinale والموجات الصوتية تعتبر يعني طولية لأن اتجاه الانتشار موازن لاتجاه التشويه. C. Alors C. L'onde sonore est une onde qui se propage dans le vide. الموجات الصوتية هي موجة تنتشر في الفراغ dans le vide. Donc إجابة خاطئة. إذا قلنا في الدرس أن لا بد لها من وسط للانتشار وسط مادي. إذا فهي لا تنتشر في الفراغ. Donc faux. Alors faux. On passe à la dernière proposition. L'onde sonore se propage avec une célérité qui dépend du milieu de propagation. الموجة الصوتية تنتشر يعني بسرعة تتعلق بوسط الانتشار. إذا بناء على الدرس رأينا أن الموجة الصوتية في الأجسام الصلبة يعني سرعة الموجة الصوتية في الأجسام الصلبة أكبر منها في الأجسام السائلة وكذلك أكبر منها في الأجسام يعني الغازية dans les gaz. إذا فسرعتها تتعلق بوسط بالانتشار يعني كلما كانت كثافة الوسط يعني كبيرة كلما كانت السرعة كبيرة. إذا الإجابة صحيحة vrai. On passe maintenant à la deuxième question. Pour déterminer la nature du matériau constituant une barre métallique, on réalise l'expérience représentée par le schéma du dispositif. Figure 1. إذا لتحديد طبيعة يعني المادة المكونة لعارضة معدنية. عندنا عارضة معدنية فوالا هي هذه وبغينا ونريد أن نحدد يعني المادة المكونة لها وهل هي مثلا الحديد النحاس ألمنيوم أو الزنك. On réalise l'expérience représentée par le schéma du dispositif figure 1 يعني ننجز التجربة المبينة في الشكل يعني في الشكل واحد. Ce dispositif est composé d'une barre métallique. إذن هذا التركيب التجريبي فهو مكون من عارضة معدنية. دونك العارضة المعدنية ديالنا هي هذه فوالا من بار عارضة معدنية هي هذه. de deux captures C1 et C2 ومكونة كذلك يعني هذا الشكل التجريبي يكون مع عارضة معدنية و deux captures C1 et C2 يعني مكونة من جوج المستشعرات يعني مستشعرات عند الموجات. séparés l'un de l'autre et d'une distance d يعني مفرقين على بعضياتهم والمسافة بيناتهم هي مسافة d. إذا سيستم d'acquisition انفورماتيزي وكذلك واحد النظام مسك معلوماتي يعني واحد النظام مسك معلوماتي اللي غادي يسجل لنا يعني عندما يلتقط هاد الكابتور واحد كاب جوج الموجات الصوتية المحدثة على مستوى يعني هذه العارضة. On produit une impulsion sonore par un bref coup de marteau. إذا هنا ننجز أو نحدث واحد موجة واحد يعني نحاول نضربو بالمطرقة هاد العارضة المعدنية sur l'extrémité gauche de la barre et on mesure pour différentes valeurs de la distance d la durée de propagation delta t de l'onde entre les deux captures. إذا قلت بأنه سنقوم ب يعني إحداث موجة بوسط هذه المطرقة على مستوى العارضة وفي كل حالة سنقوم بقياس المدة الزمنية يعني المستغرقة لقطع واحد مجموعة من المسافات. C'est-à-dire quoi? On va varier à chaque fois la distance entre les deux captures. Donc غادي نبقاو نغيرو
المسافة في كل حالة، يعني في كل مرة ما بين هاد لي كابتور سي واحد و سي جوج. وغادي نبقى نشوفو اشنو هي المدة الزمنية اللي استغرقتها يعني الموجة ما بين هاد لي دو كابتور. La durée de propagation de l'onde entre les deux capteurs. Alors, le système d'acquisition permet de tracer la courbe de variation de delta t en fonction de d. إذا هذا النظام ديال المسك المعلوماتي يسمح بمدى بإنشاء أو يقوم بإنشاء واحد منحنى ديال تغير المدة الزمنية دلتا تي بدلالة مدى المسافة. إذا هنا كنلاحظ بأن عبارة عن دالة خطية، سيت اون فونكسيون لينيير. إذا المعامل الموجه هنا غادي يكون كونستون. إذا المعطيات données célérité du son dans différents métaux. دونك هنا يعني سرعة الصوت في يعني مجموعة أو إن صح التعبير من المعادن أو من المواد. عندنا الحديد، عندنا النحاس، ثم الألمنيوم والزنك. Donc de 1. La première question, déterminer la célérité V de l'onde dans la barre. Donc حدد سرعة هذه الموجة في العارضة. إذا أعزائي التلاميذ la relation qui nous permet de calculer la vitesse toujours c'est d sur delta t. Donc la distance parcourue sur la durée nécessaire pour parcourir cette distance d. إذا هنا كيلزمنا اش؟ كيلزمنا المسافة d والمدة الزمنية التي استغرقت لقطع هذه المسافة d. إذا من خلال المنحنى أعزائي التلاميذ نلاحظ بأن هنا عندنا دالة خطية ديال المعامل المجتبي. إذا بكل سهولة لدينا يقطع أو تقطع هذه الموجة المسافة 10 سنتيمتر في مدة زمنية كم؟ 0.02. إذا لدينا مسافة ولدينا مدة زمنية يمكن أن نحسب السرعة، أو كذلك نأخذ مثلا مسافة أخرى. إذا فهي تقطع 30 سنتيمتر في مدة زمنية كم؟ في مدة زمنية 0.06 يعني ميلي سكوند. وبالتالي هنا لدينا مسافات ولدينا مدة زمنية. بما أن الدالة خطية إذا معامل مجتبي، دونك فيما حسبنا غادي نلقاو بأنه غادي نلقاو لا ميم فالور. دونك on choisit par exemple la distance 10 cm. Alors 10, donc faites attention ici la distance en centimètres, donc il faut la convertir en متر، c'est-à-dire on va multiplier fois 10 à la puissance moins 2 باش نحولوها لمتر، ثم غادي نقسموها على اش؟ على المدة الزمنية اللي استغرقت. شحال استغرقت في 10 سنتيمتر؟ استغرقت المدة ديال 0.0 ملي سكوند. دونك هنا دائما عندو ردوا البال الوحدات اللي عندنا يعني في لاكور او بالنسبة لكل مقدار. Alors divisé sur 0.02 fois 10 à la puissance moins 3. donc لا كنعرفو بأنه من الميلي سكوند للسكوند يعني خصنا نحول من ميلي ثانية للثانية كنضربو في 10 أس ناقص 3. donc on va calculer la vitesse. donc application simple on va trouver 5000 mètres par seconde. donc إلا حسبنا مباشرة غادي نلقاو la valeur ديال 5000 متر بار سكوند، يعني 5000 متر بار سكوند يعني 5000 متر في الثانية موازع. إذن هذه هي سرعة هذه الموجة في يعني هذه العارضة المعدنية. إذن آخر سؤال 2 on déduire la nature du métal constituant la barre. إذن هنا غادي نشوفو شنو هو يعني المادة المكونة لهذه العارضة بناء على هذه المعطيات. دونك إلا رجعنا للسؤال دي الفوق هذا السؤال هذا قلنا بأن الموجة الصوتية فهي في السرعة ديالها كتعلق بوسط الانتشار. Donc chaque matériau ici il a une vitesse de propagation des ondes. كل وسط هنا أو كل مادة هنا فتنتشر فيها الموجة بسرعة معينة. إذا هنا نلاحظ أننا لقينا بأن السرعة اللي كتنتشر على مستوى هذه العارضة بسرعة 5000 متر بار سكوند. دونك كنلاحظوا أن هذه القيمة فين كاين عند الألمنيوم. دونك على مستوى الألمنيوم كتنتشر هذه السرعة هذه الموجة بهذه السرعة. إذا يعني طبيعة المعدن اللي كيكون لنا هذه العارضة هو معدن الألمنيوم. إذا إلى هنا أعزائي التلاميذ انهينا تصحيح
يعني الخاص بالموجات، ونلتقي إن شاء الله في تصحيح باقي يعني فقرات وأجزاء الامتحان الوطني إن شاء الله. والسلام عليكم ورحمة الله.